هشام بن حكيم بن حزام became Muslim after conquering Mecca. So the dating of this hadith, I think, after conquering Mecca. Okay? Yeah, firstly, you may take from other narration like Ubay ibn Ka'b and the other that this happened after the immigration to Medina Munawwara. But here you are going to be much more specific that it happened in the last 2 years of the holy age of the Prophet sallallahu alaihi wasallam. So by all of these data and information, the idea I come at it, you know, firstly, Allah subhanahu wa ta'ala cooked this, you know, or predestinated this to make the Qurayshi people have the most eloquent accents. The Arab, they have different accents, okay, like any other languages, you know. Why it became the most eloquent one? For many, many factors. First factor that Sayyidina Ibrahim, he used to speak Syrian. This is, we know it from history. I'm not quite confident about it. And you may take this. It's not similar to Hadith Unzil Quran ala Sabati Ahruf. Then when he moved from his cities, what has been mentioned in the Holy Quran, Allah subhanahu wa ta'ala as a protective measurement of him changed his language and make it Ibrani. Okay, that's what they said. Then Sayyidina Ismail was raised up by this father, great father, and got in touch with the old Arab. We have three types of Arab: Al-Arab al-Ba'ida, Al-Arab al-Ariba, Al-Arab al-Musta'riba. Okay, so Al-Arab al-Ba'ida, they said the last tribe of them that was available is Jurhum. And in many narrations, that Sayyidina Ismail, when he resided in Mecca, the people who resided with him in Mecca, they were Jurhum, and they were in charge, you know, of Mecca. So here, I feel the interaction. Then the Qurayshi among these, they are descended from the children of Sayyidina Ismail, since Allah subhanahu wa ta'ala put them in that unique location to be in Mecca. They used to be highly selective, you know, of all of these Arab accents. Yani they are going to refine all of these Arab accents and try to select what is the most nice, the most easy way, you know, and many other factors, you know. And that's why their language became the most fine and kind language among all Arabs. And that's why even before Islam, whenever anyone want to make poem, you know, or make some work, you know, and he want this to be famous all over the Arab areas, he's going to write it in the Quraishi accent. Besides this, Allah subhanahu wa ta'ala gave them another specialty that the Arab, they don't know how to write. Then one of their these high figures from Mecca, Harb ibn Umayyah, the father of Abu Sufyan ibn Harb, he was the one who introduced the kitaba or the writing to Mecca. Okay? I'm not going to go in detail how is it, you know, you have a lot of controversy about it, but he was one of the, he was the one who introduced the writing to Mecca. So when you compare cities, you know, Mecca, compared to Medina, you are going to find in Mecca many writers, but you hardly find in Medina any writer. Okay, that's why they use in Medina to call the one who know how to write and know in archery and swimming as the perfect. Okay, because the availability of writers in Medina was quite few, whereas in Mecca was much more. Many of these writers of the Prophet sallallahu alaihi wasallam in the Meccan time, are going to find them either from Umayyad family, the family of Harb ibn Umayyah, or they have some relation to them. Persons who were raised up, you know, in the house of the Prophet sallallahu alaihi wasallam, they know how to write. And all of these matters, you know, it has something, you know, to look after, to try to study or whatever. Okay, anyway, when the Holy Revelation, the Quran, start to come, it came with the accent of Quraysh. And the Prophet did not have any problem with it. Why? Because he's in
writers, you know, for to write the revelation. And they said one of them was Sayyidina Zayd ibn Thabit, who learned writing by this way. Then the other problem comes that you recited in the Quran, إِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحِ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا. Okay, يعني here, for 21 years of the age of revelation, it was revealed by the Quraysh accent. Why? Because most or all of followers of Islam at that particular time, they are familiar with Quraysh accent. Then the Prophet ﷺ faced this problem that all Arabs, they became Muslim, you know, after conquering Mecca, and how they are going to learn Quran. Okay, so the one who initiated it was the Prophet ﷺ. Kept asking Allah, oh Allah, make it easy. And to be honest with you, I cannot imagine it in my mind. Yani I believe in the way the Prophet ﷺ want to make it easy on everyone, you know. But does it reach Quran also? This is what the Prophet ﷺ did. Even for Quran, he begged Allah subhanahu wa ta'ala a lot that my nation or my community, they cannot recite Quran in one style or the Qurayshi accent style. Okay, and that's connect with what I said before, you know. That's why I would like the dating of it. Oh, I forgot. Do you guys prefer Arabic or English? Shukran. نعيد كل هذا. طيب خلاص أنا كمل. بس بالنسبة للماضي بحدا بيريد إنه نعيد شيء مقطع أو. فهمنا طيب. لا تؤاخذوني أنا بصير عندي mixed up. طيب. فهنا هذه المشكلة ظهرت تماما بعد فتح مكة. والنبي صلى الله عليه وسلم كان أول واحد يعني من الذين اشتكوا من ذلك وتضرعوا إلى الله سبحانه وتعالى. أسأل الله معافته وعفوه، إن أمتي لا تطيق ذلك. هذا مروي في صحيح مسلم. فالله سبحانه وتعالى جعل وقت صار هذا الحديث الذي قلنا عنه أنزل القرآن على سبعة أحد. يعني هذا ينبغي أن يكون معروفا واضح. ولذلك في البخاري لما سيدنا عثمان طلب من 4 كتاب أن يكتبوا القرآن، واحد منهم أنصاري وسيدنا زيد بن ثابت والبقية قرشيين، يعني هم 3 عبد الله بن الزبير سعيد بن العاص وعبد الرحمن بن الحارث بن هشام، قال لهم عثمان إذا اختلفتم في شيء فاكتبوه بلسان قريش، فإنه نزل بلسان قريش. واضح كيف؟ يعني هون الأهمية تأتي للسان قريش أو للهجة قريش، لأنه أولا كانت هي أصفى وأنقى وأفصح لهجة من لهجات العرب، وثانيا لأن القرآن نزل فيها على مدى 21 عاما من 23 عاما من نزول القرآن. واضح كيف فكرة؟ نعم. فهون هذا اعتقادي أنه هذا الحديث قيل وهذه الرخصة وجدت بعد فتح مكة، وهذا يمكن أن نربطه برباط عقلي، ارتباط عقلي منطقي بالأحداث التي جرت في سيرة النبي صلى الله عليه وسلم. كأنه فيما يظهر لنا ما كان صلى الله عليه وسلم بحاجة إلى هذا التعدد وهذا التنوع قبل ذلك. لاحظت كيف؟ يعني الحجازيين ما بيقولوا وضحي، ما في حاجة إنه طبعا بدكم تحطوا في بالكم في أذهانكم إنه في ذاك الوقت لا يوجد صحف، لا يوجد تلفزيون، لا يوجد، يعني كان الإنسان الذي يتربى في بيئة معينة وبلهجة معينة يكاد لا يعرف إلا تلك اللهجة، إلا أولئك الذين يسافرون منهم، لكن عموم الناس ما يعرفون إلا تلك اللهجة. واضح كيف الفكرة؟ فلذلك النبي صلى الله عليه وسلم تغلب على هذه المشكلة بالطلب من الله سبحانه وتعالى، والله سبحانه وتعالى أنزل له 7 أحرف. هذه أول نقطة. هذه نقطة. النقطة الثانية المهمة، بيقول صلى الله عليه وسلم في أدنى ماذا قال؟ أنزل. ولما صارت مشكلة مع بعض الصحابة، يعني بين سيدنا عمر وسيدنا هشام الحكيم، بين سيدنا أبي بن كعب
وشخصين آخرين في بعض الروايات إنه واحد من دول الشخصين الآخرين ابن مسعود سيدنا ابن مسعود وبعض الأشخاص. يعني هي كلها مشاكل جرت هذول بعض الذين رووا وانزلوا القرآن على سبعة أحرف، ذكرنا من عمر بن الخطاب وأبي بن كعب بن مسعود، ممكن نذكر أبو هريرة، ممكن نذكر السيدة عائشة وأناس آخرين. هؤلاء كلهم من رواة حديث انزل القرآن، بس أنا ما أريد أن أركز عليه هنا أنه قال صلى الله عليه وسلم ماذا قال أنزل. بعدين لما يكون في مشكلة ويقرأ واحد أمامه ماذا يقول له؟ هكذا أنزلت. هي نقطة مهمة جدا، يعني أهم شيء في علم القراءات ينبغي أن يلاحظ، وهذا لا يلاحظه كل المستشرقين لا يلاحظونه، وبعض المسلمين أيضا لا يلاحظونه. شو هو؟ إنه القرآن الركيزة الأساسية فيه النقل عن النبي صلى الله عليه وسلم عن الله سبحانه وتعالى. واضح كيف؟ ما هو شغلة انتقائية والله أنا أنتقي ما يعجبني. يعني في من علماء العربية مثل الفراء يقول لك هذا في العربية ممكن لكن لم يرد به نقل. واضح كيف الفكرة؟ يعني يوجد إمكانيات احتمالات تتوافق مع قواعد اللغة العربية في أوجه أخرى في القرآن، يقول عنها الفراء إنه هذه ما ورد فيها رواية. فلذلك بدي هذه الفكرة لازم تكون واضحة. في أول اللفظ أنزل تعني أنه ليس من عند النبي صلى الله عليه وسلم، هو من عند الله سبحانه وتعالى. بعدين ما يزيد ذلك إيضاحا قوله صلى الله عليه وسلم هكذا أنزلت. لما يقرأ سيدنا عمر، لما يقرأ سيدنا هشام، لما يقرأ سيدنا أبي بن كعب، لما يقرأ فلان، لما يقرأ فلان يقول له هكذا أنزلت. واضحة كيف الفكرة؟ فهذه النقطة ينبغي ألا تعزب عن أفكارنا. طيب بالإضافة لذلك، هذا من الحفظ الإلهي للقرآن، كان سيدنا جبريل في كل عام في رمضان كما ورد في البخاري يدارس النبي صلى الله عليه وسلم فيما نزل من القرآن. واضح كيف؟ يعني القرآن نزل كثير منه بمكة، نزل كثير منه بالمدينة في مواضع مختلفة، فكان في كل عام سيدنا جبريل يدارس النبي صلى الله عليه وسلم بكل شيء ذكر في القرآن. في العام الذي قبل وفاته صلى الله عليه وسلم، يعني السنة العاشرة رمضان في السنة العاشرة، سيدنا جبريل دارس النبي بالقرآن مرتين. في كثير أشياء صارت لكي تدل على قرب انتقاله صلى الله عليه وسلم. واحدة منهم من ما استدل به صلى الله عليه وسلم على قرب وفاته أنه جبريل درسه القرآن مرتين قبل وفاته. على رأي كثير من العلماء المرة الأخيرة، يعني في هاتين مرتين، المرة الأخيرة كانت على لهجة قريش، شو هي اللهجة التي نزل بها القرآن على مدى 21 عاما. وكان حاضر تلك المدارسة، مين كان حاضر تلك المدارسة؟ زيد بن ثابت. هذول نقطتين مهمتين، أولا أنه آخر مدارسة جرت بين سيدنا جبريل وبين النبي صلى الله عليه وسلم في رمضان في السنة العاشرة آخر واحدة، واضح كيف، كانت على لهجة قريش. من كان حاضرا في تلك المدارسة؟ كان حاضر سيدنا زيد بن ثابت. هي النقاط مهمة. طبعا توفي النبي صلى الله عليه وسلم بعد ذلك. كثير من العلماء بيصرحوا أنه كان كل القرآن مكتوب في عصر صلى الله عليه وسلم، يعني نقطة الكتابة طبعا أنا ما أعطيها أهمية الحفظ وأهمية الانتقال الشفهي، لكن لها أهمية، لها أهمية، ما أستطيع أن أقول أهمية، لكن هي كانت متقارنة مع النقل الشفهي منذ متى؟ حسب بعض الروايات الضعيفة من أول يوم من الوحي، يعني أول يوم نزل فيه الوحي على سيدنا النبي صلى الله عليه وسلم بإقرأ. في روايات ضعيفة، لا أقول أنها قوية، في روايات ضعيفة أن سيدنا جبريل أتى بثوب من حرير مكتوب فيه الوحي الذي أنزله. لاحظ كيف؟ فإذا والنبي صلى الله عليه وسلم بعد ذلك كان يتخذ الأسباب ل كتابة الوحي الذي ينزل، فلذلك كان له كتاب كثر. عدد كتاب النبي صلى الله عليه وسلم الذين نعرف أسماءهم اليوم 45 كاتب. لاحظت كيف؟ يعني أنا تصوري إنه لو تشوف مثلا في مملكة كسرى أو في مملكة قيصر، في قصره قد تجد 4-5 كتاب، أما 45 بالنسبة لذاك الزمان يعتبر عدد ضخم جدا.
واضح كيف؟ وخاصة في بيئة مثل البيئة التي كان فيها النبي صلى الله عليه وسلم، يعني هذا عدد ضخم جدا. وهذا ماذا أجرى هذا العدد الضخم؟ الأشياء التي ذكرناها والعوامل، منها أنه بمكة هي أول بلد دخل الكتابة، بلد النبي صلى الله عليه وسلم، ثم بالمدينة هو حاول ينشر الكتابة بطريقة أخرى وهكذا. فإذا كان صلى الله عليه وسلم كما ورد عن سيدنا زيد بن ثابت، نسيت الرواية إذا كانت في الترمذي أو غيره، كل كنت جاره يقول، فكلما نزل علي وحي دعاني لكي أكتب. يعني إلى نهاية تقريبا بالتدرج إلى نهاية عمر النبي صلى الله عليه وسلم صار في اختصاص في الكتاب، صار المختص في كتاب الوحي هو سيدنا زيد بن ثابت، والمختص في الكتاب إلى الملوك عند النبي صلى الله عليه وسلم صحابي اسمه سيدنا عبد الله بن الأرقم. واضح كيف؟ يعني صار في اختصاص، اختصاص بكتابة الوحي، اختصاص بكتابة الكتابة إلى الملوك والحكام في ذاك الزمان، لعله في اختصاصات أخرى. واضح كيف؟ هذه فتوفي النبي صلى الله عليه وسلم والقرآن كله مكتوب، كله مكتوب على الإطلاق، لكن ليس مجموعا في مكان واحد. ما الذي سبب أن يكون القرآن كله مكتوب؟ هو حرص النبي صلى الله عليه وسلم على أنه كل ما ينزل عليه وحي يرسل إلى كاتب لكي يكتب هذا الوحي. واضح كيف؟ أكثرهم خبرة في الكتابة كان مين؟ زيد بن ثابت. ولذلك طلبوا سيدنا أبو بكر ومن بعد سيدنا عثمان للإشراف على الكتابة في المصاحف التي كتبوها. بعد وفاة النبي صلى الله عليه وسلم صارت حروب الردة في عصر سيدنا أبو بكر الصديق، وكان من أقساها حرب اليمامة مع بني حنيفة، هزموا جيشين لسيدنا أبو بكر الصديق وكانوا يهزموا الجيش الثالث، لكن القراء الله يرضى عنهم اللي حملة القرآن في ذاك الزمن هم الذين ثبتوا، فلذلك لما ثبتوا في تلك المعركة قتل منهم عدد وافر. فلما قتل منهم هذا العدد كما روى البخاري، أتى سيدنا عمر بن الخطاب إلى سيدنا أبو بكر الصديق طالبا منه أن يكتب القرآن، وبعد مناقشات وافق سيدنا أبو بكر واستدعى سيدنا زيد بن ثابت. ليش زيد بن ثابت مو شخص آخر؟ هذا السؤال قد نسأله، لأنه هو كان عنده خبرة في كتابة الوحي، ولأنه هو شهد العرضة الأخيرة التي عرضها سيدنا النبي صلى الله عليه وسلم على سيدنا جبريل. واضح كيف؟ هذا التعليل الذي عندنا. فطلبا منه سيدنا أبو بكر وعمر أن يكتب القرآن وأن لا يرضى بكتابة شيء حتى يأتي ذاك الشخص، يعني معه الدوكيومنت، معه المكتوب، يأتي بشاهدين أنه هذا كتب بين يدي النبي صلى الله عليه وسلم. واضحة الفكرة؟ يعني أنا أتاني أسئلة، أيام أنا لما تأتي الأسئلة كلها في وقت واحد بشك يعني بالمصدر. واضح أنه كيف تقول القرآن متواتر وهو بس بشاهدين؟ ما هو الجواب من ذلك؟ هذا عند الجواب كيف نحن نقول القرآن متواتر هو بس في كتابة شاهدي؟ قد يكون كذلك، بس إجماع السكوتي مو معتبر عند كل العلماء، وعند كل العلماء القرآن متواتر. صحيح، هي النقطة الأولى، هذه الشهادة على الكتابة ليست على الحفظ. يعني الحفظ أنا استطعت أن أجمع تقريبا 22-23 من الصحابة الذين كانوا يحفظون كل القرآن عند وفاة النبي صلى الله عليه وسلم. طبعا هذا الرقم ليس ضروريا، التواتر كان أكبر بكثير. ليش؟ لأنه لو فرضنا لا يوجد ولا حافظ للقرآن عند وفاة النبي صلى الله عليه وسلم، هل هذا يقدح في التواتر؟ لا يقدح. ليش؟ لأنه كان مثلا أنا الرقم من عندي في 600 يحفظون سورة البقرة، في مثلا 1000 أو 900 يحفظون سورة آل عمران. ليس بضرورة هؤلاء الذين يحفظون سورة آل عمران هم نفس الناس الأشخاص الذين يحفظون سورة البقرة. لاحظتوا كيف فكرة؟ يعني لو فرضنا، طبعا هذا لم يجري، لو فرضنا أنه عند وفاة النبي لا يوجد ولا حافظ واحد للقرآن كله، هذا لا يقدح بالتواتر. لماذا لا يقدح بالتواتر؟ لأنه التواتر صار لكل جزئية من جزئيات القرآن. ما بيحكي. لكن نحن رغم ذلك، رغم هذه التواتر الجزئي الذي بلغ رواته مئات أو أكثر، يوجد عندنا يلي أنا وقفت عليه بعد طول زمان
منه تقريبا شيء 22 أو 23 من الصحابة الذين كانوا يحفظون القرآن كله بأدلة عندنا عند وفاة النبي صلى الله عليه وسلم. كنت تتوه إلى هذا الأمر في كتب المصطلح وغيرها، قد يذكرون بعض الصحابة من حفظة القرآن. يعني الآن مثال خطر بالي بذكر الخلفاء الأربعة، سيدنا عمر تمم القرآن بعد وفاة النبي صلى الله عليه وسلم. بذكر من النساء الصحابيات عائشة وحفصة وأم سلمة أظن من ضمن الحفظة، أظن هذه النسوة أتمموا الحفظ بعد وفاة النبي صلى الله عليه وسلم. لاحظتوا كيف فكرة؟ فهون في بعض كتب المصطلح قد يذكرون لكم حفظة القرآن، وقد توهم العبارة أن هؤلاء كانوا يحفظون القرآن عند وفاته، لكنهم ليسوا عند وفاته. إذا بهمكم تعرفوا مين كان يحفظ عند وفاته، يعني من ابن الجزر رجح أنه أبو بكر كان من حفظ القرآن عند وفاة النبي صلى الله عليه وسلم. سيدنا عثمان وارد بنص صريح، سيدنا علي بن أبي طالب وارد بنص صريح، البخاري وارد نصوص عن أربعة من الصحابة هم أبي بن كعب، معاذ بن جبل، وزيد بن ثابت، وأبو زيد الأنصاري، أبو زيد الأنصاري وقيس بن السكن، في واحد ثاني اسمه أبو زيد الأنصاري، سعد بن عبيد ولد بن حافظ القرآن، في ذميم الداري، في عبادة بن الصامت، في عبد الله بن عمرو بن العاص، في أبو أيوب، في يعني هنا يبلغ قد أنا لا أستطيع أن أتذكر الآن، هم مكتوبون عندي، لكن من أرادهم ممكن أن نأتي بهم. يعني يوجد تقريبا 22 أو 23 من الذين حفظوا القرآن كله. وكما قلت لكم هذا ليس ضروريا، حتى لو لم يوجد ولا واحد هذا لا يخضح في تواتر القرآن. تواتر القرآن هو بالحفظ بالكتابة، هاي الشاهدين اللذين ذكرناهما هما الكتابة وليس التواتر القرآن. واضح كيف الفكرة؟ طيب بعد ذلك، نعم ذكرت شيء باللغة الإنجليزية، ملخص الذي ذكرته في العربي. ما ذكرته بالعربي ما أتذكر أنه the cut off or the date of نزل القرآن على سبعة أحرف was after conquering Mecca, because the Prophet صلى الله عليه وسلم faced this problem, you know, of having different people with different accent, and one of his main concern was to make everyone recite and memorize the Holy Quran. And all the documents, they were written, you know, on all the pieces of the Quran, they were written in the time of the Prophet صلى الله عليه وسلم. Sayyidina Jibreel used to make mudarasa with the Prophet صلى الله عليه وسلم in the Quran in each year during the month of Ramadan. And the very last year of the age of the Prophet صلى الله عليه وسلم, he did it twice. And the attendee of the very last مدارسة was Sayyidina Zayd ibn Thabit, and many scholars they said it was according to the accent of Quraysh. When the Prophet صلى الله عليه وسلم passed away, after that the decision was made to collect the Quran. But the hikmah of this, because during the time of the Prophet صلى الله عليه وسلم, you may have abrogation, you may have some new coming revelation, and this is very يعني wise why the Prophet صلى الله عليه وسلم did not collect the Quran in his time. It, all of it was written, but it's perhaps it was not collected. The collection started during the time of Sayyidina Abu Bakr Siddiq. They said they collected everything, but with a condition that we have two witnesses, you know, that this was written in front of the Prophet sallallahu alaihi wasallam. Okay, that's what the summary that we said. طيب نرجع إلى العربية. استمر الحال هكذا. وكانت هذه طبعا في من المتأخرين من قال إنه هذا أخذ سنة كاملة، بس أنا لم أقف على دليل على ذلك. يعني إنه انتهى جمع القرآن، ابتدأ في السنة الثانية عشرة وانتهى بوفاة سيدنا أبو بكر الصديق. كيف وصلوا إلى هذا الكونكلوجن أنا ما أعرف كيف، لكن هذا وجد، لكن ما لا يوجد يعني عنده رواية أو بيعرف رواية ليقول لي تلك الرواية. استمر الحال على ذلك. النسخة التي جمعها سيدنا أبو بكر الصديق تحوي الأحرف السبعة فيما نعلم، واضح كيف، ولم تكن مرتبة على السور.
لما اجى سيدنا عثمان بن عفان صارت المشكله في عصره. ماذا جرى في عصره؟ كان في جيش يحارب في ارمينيا واحتاجوا الى مدد، فامدهم سيدنا عثمان بن عفان بجيش من الشام، فاجتمع اهل العراق مع اهل الشام وصار اختلاف بينهم في الروايه. فسيدنا حذيفه بن اليمان الذي كان في ذلك الجيش لما رجع الى المدينه المنوره قبل ان يدخل بيته ذهب الى سيدنا عثمان بن عفان وقال ادرك هذه الامه في اختلافها لما راى من الاختلاف، فقرر اعيان الصحابه، وهذا ما قاله سيدنا علي بن ابي طالب بعد ذلك انه ما فعل عثمان الذي فعل الا عن ملأ منا، يعني اعيان الصحابه قرروا جمع الناس على لهجه واحده، واضح كي؟ فلذلك سيدنا عثمان بن عفان كون لجنة مكونة من أربعة أشخاص ذكروا اسمه زيد بن ثابت، سعيد بن العاص، عبد الله بن الزبير، وعبد الرحمن بن الحارث بن هشام، وقال اكتبوه بلسان قريش فإنه نزل بلسانه، واضح كي؟ فهنا كتب سيدنا عثمان بن عفان نسخ المصاحف مع الاختلاف كم نسخة كانت، أقل ما قيل أربعة وأكثر ما قيل ثمانية، وهذه النسخ وزعت في مكة والبصرة والكوفة والشام والمدينة المنورة واليمن والبحرين، وفي نسخة يقال إن مصحف الإمام إنه كتب نسخة لسيدنا عثمان بن عفان، واضح كيف؟ أقل ما قيل أربعة وأكثر ما قيل ثمانية، واضح كيف؟ وهذه النسخ يوجد بينها اختلافات طفيفة، يعني قد يوجد واو في محل ليس موجود، أو كلمة مكونة من حرفين مثل تجري تحتها الأنهار أو تجري من تحتها الأنهار، متى ما صار ثلاثة أحرف تعرف أنه هذه قراءة شاذة لأنه لا يوجد اختلاف. قد يسأل سائل لماذا هيك وجد هذا الاختلاف في النسخ؟ هاي من الحركات الذكية التي فعلها سيدنا عثمان بن عفان. لماذا فعل ذلك؟ لكي يدلل على أنه بفعل هذا لم ينسخ حديث منزل القرآن على سبعة أحرف، واضح هي؟ لو كانت النسخ كلها على نمط واحد ماذا يظن الظان؟ يظن الظان أنه سيدنا عثمان قرر نسخ حديث أنزل القرآن على سبعة أحرف، هذا ما فعله، أظن فعله لأجل ذلك. أيضا هو فعل شيء آخر قبل أن يعمل هذا العمل في المسجد النبوي الشريف في خطبته، قال أنشد الله رجلا سمع النبي صلى الله عليه وسلم يقول أنزل القرآن على سبعة أحرف، واضح كيف؟ يعني أراد أن يعلم كل الحاضرين والذين كانوا في أنه مؤيد لحديث أنزل القرآن على سبعة أحرف، فبيقول الراوي هذا موجود في أبي يعلى، قام الناس من كل مكان حتى أنه لا يحصل، يعني بمعنى التواتر. لذلك قلت في صدر حديثي أنه في عصرنا هو حديث متواتر، وفي عصر سيدنا عثمان كان حديثا متواترا، فهن كتبوه بلهجة قريش هنا، وطبعا رتبوه على الصور مثل ما في مصحفنا الآن، الفاتحة فالبقرة فآل عمران فالنساء إلى آخر الترتيب، واضح كيف؟ نعم. يأتي سؤال مهم، هذا السؤال مهم، انتبهوا له هذا السؤال، هل يوجد في النسخ التي كتبها سيدنا عثمان الأحرف السبعة؟ نحن قلنا القول الراجح أنه نسخة سيدنا أبو بكر الصديق فيها الأحرف السبعة، النسخة التي كتبها سيدنا عثمان بن عفان هل يوجد فيها الأحرف السبعة؟ في ثلاثة آراء للعلماء في ذلك. في رأيي أنا أحترم قائلي لأن العلماء فطاح مثل أبو عمرو الداني وغيره قالوا نعم يوجد فيه الأحرف السبعة. في رأي ثاني قالوا الطبري وغيره أنه لا كتب على حرف واحد. الرأي الراجح هو الرأي الثالث. شو هو الرأي الثالث؟ أنه كتبوه على حرف واحد الذي قال عنه سيدنا عثمان لسان قريش، وبقي من الأحرف السبعة ما يحتمله الرسم، واضح كيف؟ يعني هذا يعتبر وسط بين القولين، قول الأول أنه على حرف السبعة، قول الثاني على حرف واحد، قول الثالث كتب على حرف واحد، لكن بما أنه لا يوجد نقط ولا شكل بقي من الأحرف السبعة ما يحتمله الرسم، واضح الفكرة هكذا؟ طبعا نحن مشان التأكيد على أنه القرآن ينقل شفاها وكتابة سيدنا عثمان بن عفان أرسل مع كل نسخة قارئ، أرسل مع نسخة البصرة عامر بن عبد القيس، أرسل مع نسخة الكوفة أبو عبد الرحمن السلمي، أرسل مع نسخة الشام الحارث بن أبي شهاب، أرسل مع نسخة مكة عبد الله بن السائب، وأبقى مع نسخة المدينة زيد بن ثابت، واضح كيف الفكرة؟ يعني هون أريد أنا من كل واحد منا أن يتصور كيفية نقل القرآن
شفاها وكتابة والاقتران بينهم. واضح؟ هذا سؤال مهم مثل ما قلت، أنه هل الأحرف، هل القرآن النسخ التي كتب سيدنا عثمان بن عفان تحوي الأحرف السبعة؟ يوجد ثلاثة أجوبة، اختلف العلماء في ذلك. أظن بعد هالمقدمة الطويلة جدا نحاول نتلمس معنى ما هو معنى أنزل القرآن على السبعة أحرف. واضح كيف؟ كما بكون يعني عبد الله سمري بالإنجليش مفهوم الكلام. في حد أول شيء عنده سؤال على ما قلته؟ يعني هذا feel free، عرفت كيف؟ يعني هاي أشياء مهمة جدا، وأنتم بما أنكم طلبة علم ستسألون عنها، لاحظت كيف؟ فلذلك هذا بحث مهم جدا. أنا لا أدعي إنه ما أقوله الصواب، لكن هذا ما فهمته وهذا ما أظنه الصواب. يعني في بعض الأشياء فيها خلاف. نعم. في سؤال؟ تفضل. The third category it mentioned that it was written on one of the أحرف السبعة which is the لسان قريش, the accent of قريش, but it's still left there the other possible accent that doesn't contradict with the writing. Example of it, وضحى, the accent of قريش وضحى. قريش never say وضحى, but it's a possibility to have it in the same writing. No difference in the writing. Yes. أما إذا قرأ وإذا مجال سكر في بلوك بالحرم. What's about it? الرسم and all مصحف, you know, as I said, you know, whenever you have more than two letters change, you will be sure that this is قراءة شاذة. يعني if you refer to what سيدنا أبو بكر الصديق recited, وجاءت سكرة الحق بالموت, this for us consider as شاذة. يلغي أن يلغي, مو يختار, يختار يختار لكن يلغي. نعم. هذا يعني أكثر سؤال يطرح بهذا الموضوع, لعله الذي قالوا أنه يحوي الأحرف السبعة هذا ما عدوه بذلك. أنا عندي مشكلة مع هذا الأمر, سأقولها لك بعد ذلك. أولا سيدنا عثمان في عندنا دليل أو رواية أنه هو ألغى البقية, هو قال ممنوع القراءة بالبقية؟ ما يوجد عندنا. يعني هذا يشابه مثل الكفارة. الآن أنت عندك إذا واحد فعل شيء يقتضي كفارة, عتق رقبة أو صيام شهرين متتابعين أو إطعام 60 مسكين, كيف يعتق رقبة الآن؟ نحن نسخنا عتق الرقبة, ما نسخنا, لكن هو مو موجود في عصرنا. واضح؟ يعني سيدنا عثمان ما فعله هو قوى وجود حرف قريش الذي كان لمدة 21 سنة وأضعف الآخرين, لكن ما ألغاه. لاحظت ليش؟ لأنه مثل ما تفضلت أنت, ما أحد له الصلاحية في إلغاء ذلك. في بعض الذين يهتمون بالقرآن اهتمام بالغا بيقولوا لك لا, هي هذه النسخ تحوي الأحرف السبعة, لأنه مع ليش؟ لحرصهم على القرآن. لكن ماذا نسوا في ذلك؟ نسوا الفروع العلمية الأخرى. يعني إذا كان القرآن يحوي الأحرف السبعة, طيب ما هو حكم القراءة الشاذة بالنسبة للاحتجاج بها؟ ما عاد في مجال الاحتجاج بالقراءة بالقراءة الشاذة. لاحظت كيف؟ مع أنه من دراستي أنا, ما أدري إذا كانت دراستي صحيحة, بالفقه الحنفي, بالفقه الشافعي, بالفقه المالكي, بالفقه الحنبلي, كل المذاهب الأربعة القراءة الشاذة معتبرة. إذا قلنا أنه سيدنا عثمان ما كتبه يحوي الأحرف السبعة, واضح كيف؟ في نسخة من النسخ فيها في صيام ثلاثة أيام متتابعات, معناته هون المذهب الحنفي باطل لما قال أنه لازم يكون كفارة اليمين أيام متتابعة, لأنه احتج بقراءة شاذة
واضح كيف؟ ونحن عم نقول عن هذه القراءة الشاذة ليست من الأحرف السبعة، واضح كيف؟ يعني هون أنا أريد من طالب العلم مهما كان اختصاصه ما يأتي بجواب يلغي بقية الاختصاصات. لاحظت كيف الفكرة؟ يعني هذا الكلام الذي قلته أنت أو الذي نقلته عن بعض الناس قد يكون جميلا جدا عظيم لحفظ القرآن، لكن هذا القرآن هذا الجواب ماذا يفعل؟ يتهم سائر الفقهاء بأنهم قد أخذوا القراءة الشاذة بشيء، أتوا بشيء ما أنزل الله به من سلطان، بشيء باطل. وهذا خطأ مني أنه أنا أحكم على أبو حنيفة أو الشافعي أو غيرهما غير من العلماء أنهم أتوا بشيء باطل. لاحظ كيف الفكرة؟ يعني أنا بنظري القاصر أنا مضروري كل واحد يكون اختصاصي بكل هذه العلوم، ولازم الإنسان ينتصر للعلم الذي يختص به، لكن انتصار لحد بحيث لا يلغي الجوانب الأخرى التي يتكلم عنها أصحاب هذه العلوم. وإلا هاي أنا عندي مشكلة، أنت إذا بتحل لي هالمشكلة بجوز أنا أقول إنه والله ما كتبه سيدنا عثمان يحوي الأحرف السبعة. عندي مشكلة القراءة الشاذة ماذا نفعل؟ من أين أتت هذه القراءة؟ ولماذا يحتج بها الفقهاء؟ لاحظت كيف الفكرة؟ نعم. فلذلك أنا أختار القول الذي يتمشى مع الكل. أنا أقول لك بصراحة سيدنا عثمان وغيره ما عندهم صلاحية لنسخ شيء. النسخ إنما يفعله الله مباشرة أو عن طريق رسوله صلى الله عليه وسلم، ما حد عنده صلاحية. سيدنا عثمان بن عفان قوى كثيرا لهجة قريش التي نزل بها القرآن وأضعف غيرها، لكن ما ألغاه وما ألغى شيئا أبدا. نعم. في سؤال آخر؟ أظن هذا المراد، يعني هذا يقودنا، أنا كنت أريد أن أقولها بعد ذلك أقولها لا. شروط القراءة التي تثبت قراءة قرآنية ثلاثة ذكرها الإمام ابن الجزري في الطيبة، فكل ما وافق وجنح وكان يصبح احتمالا يحوي وصح إسنادا هو القرآن، فهذه ثلاثة الأركان. واضح كيف؟ هذا الذي أجمعت عليه الأمة، بده يحوي ثلاثة أشياء. أولا بده يكون في نقل متواتر إلى النبي صلى الله عليه وسلم كما قلت أنا في صدر حديثي. ثانيا بده يوافق رسم مصحف من المصاحف العثمانية. وثالثا بده يكون موافق للفصيح، ينبغي أن يوافق الفصيح أو الأفصح من لغة العرب. بالقرآن لا تجد لهجة ضعيفة ولا تجد ضرورة الشعر. واضح كيف؟ القرآن قد يكون هناك شيء أفصح لكن بده يكون فصيح. لاحظ كيف؟ يعني ليس بالضرورة أنه كل القراءات تكون على أفصح شيء، لا، قد يوجد فيها الأفصح وإيش؟ والفصيح، لكن لا يوجد فيها الضعيف ولا يوجد فيها ضرورة الشعر. فهذه الشروط الثلاثة التي ينبغي. طيب غيرها من الشروط ما تثبت به القرآنية، يعني إذا عدم شرط من هذه الشروط ما ثبتت القرآنية، لكن تبقى هذه القراءة التي نسميها شاذة حجة للأحكام في الفقهية، لأنه بيعتبروا هذا مثل الحديث الصحيح أو الحسن، بتبقى مساعدة للتفسير. واضح كيف؟ لكي تفسير المعاني التي نريد أن نفسرها تبقى حجة في اللغة العربية. لاحظت كيف؟ يعني هذه فائدة من فوائد، بجوز إلى فوائد أخرى. القراءة الشاذة لها فوائد لكن لا تثبت قرآنيتها. نعم. سؤال جيد، انه كيف يعني انه القرآن هو من اعظم المصادر للغة العربية، بعدين نحن بنقول انه هو هذه القراءة بدها توافق اللغة العربية القوية، كيف نجمع بين هذه القولين؟ سؤال جيد. الجواب عنه مثلا الفاعل باللغة العربية مرفوع، اذا اتت قراءة شاذة وقال انه هذا فاعل منصوب هل يقبل؟ لا يقبل. واضح كيف؟ يعني هناك أشياء مثل أي شيء في هذه الدنيا بتكون قطعية، وأشياء بيكون متكلم فيها مختلف فيها.
أنا لست هنا لكي أقول لك إنه كل شيء أتى به القرآن وافق عليه علماء العرب. في كثير من علماء العرب انتقدوا بعض القراءات المتواترة في قراءة ابن عامر وقراءة حمزة وكذا، انتقدوا حتى قراءة حفص الطبري في تفسيره في مواضع انتقد قراءة حفص. ماذا أقول أنا؟ أقول إنه هذا لأنه لم يثبت تواترها عنده، واضح كيف؟ وما ثبتت عنده أنها من اللغة العربية الفصيحة. أنا ما أعتقد إذا ثبتت بهذه الشروط هي لغة عربية فصيحة، على الأقل قد لا تكون أفصح شيء، لكن هي لغة عربية فصيحة وأثبت بها اللغة. الشفهي أقوى، لاحظت كيف؟ أنا ما أنكرت ذلك، قلت لك هو أضعف ذلك، لكن وهذا من باب الإضعاف، لما هو حرق النسخ الأخرى هو أضعف ذلك، لكن ما ألغاه، ما طلع قانون رسمي من الحكومة في ذلك الوقت بإلغاء القراءة. ما سمع، ما فهم. قلت انه نزل القرآن على لسان قريش. من اين اتيت انا بهذا الدليل؟ من قول سيدنا عثمان بن عفان، لان هذا مروي بالبخاري، قال اكتبوه بلسان قريش فانه نزل بلسان قريش. واضح كيف؟ هذا ما في تعارض، لما تقول نزل بلسان قريش لا يتعارض مع قوله صلى الله عليه وسلم انزل القرآن على سبعة احرف. ليش؟ لان نحن نعرف توقيت وتاريخ هذا الكلام. لاحظت كيف؟ فما لا يوجد تعارض بين الاثنين. نزل القرآن لمدة 21 عاما على لسان قريش، على لهجة قريش. في العامين الأخيرين من حياة سيدنا النبي صلى الله عليه وسلم كان مسموحا أو نزل كثير من القرآن بغير لسان قريش. كتب سيدنا من مصاحف سيدنا عثمان بن عفان لا يوجد فيها نقط ولا شكل. أول من شكل المصحف هو أبو الأسود الدؤلي، وأول من نقط المصحف يوجد اختلاف كثير، لكن أكثر العلماء بيقولوا هو نصر بن عاصم الليثي. وهذا ما ساعد على ترجيح القول الثالث. يعني عندنا ثلاثة أقوال، القول الأول أنه المصاحف العثمانية تحوي القراءة الأحرف السبعة، القول الثاني على حرف واحد، القول الثالث وهذا الذي أنه هو كتب على حرف واحد وبقي من الأحرف السبعة ما يحتمله الرسم. أزيدك علما، يعني كان أول مصحف طبع في مطبعة في مصر بعهد الملك فؤاد، كتبوا في آخر هذا المصحف أنه كانت المصاحف تكتب بالمداد الأسود وكل شيء يضاف يكتب بالأحمر، لكن لتعذر ذلك في الطباعة لم نعمله. يعني ماذا يعني هذا الكلام؟ أنه كانت المصاحف قبل الطباعة تكتب بالحبر الأسود، والنقط والشكل بإيش يكتب؟ بالأحمر. ليش؟ للتدليل على أنه ما كان هو أصيلا وما هو كان هو دخيلا. That's what I assume. يعني I don't know if it's the whole Quran or the certain spots that may be read in different way. في سؤال آخر؟ نعم. عند الحنفية والمالكية والحنابلة القراءات العشر كلها متساوية،
الشافعية أخذوا بقول الإمام النووي ما سوى السبعة شاذ، فعندهم لا يحبذون القراءة بالقراءة الثلاث في الصلاة. أنا شيخي شيخ محمد سكر كان شافعي المذهب، وفي كان شيخ القراء في عصر الشيخ حسين خطاب أيضا شافعي المذهب. هو قال لي شيخ محمد سكر، شيخي قال لي، أنا عم يقول عن نفسه والشيخ حسين، لا نقرأ هذه القراءة الثلاث في صلاة الفرض. أنا صليت وراء الشيخ كان يقرأ في صلاة التراويح، لكن بصلاة الفرض قال أنا لا أقرأ بهذه القراءة الثلاث. في سؤال آخر؟ يعني أنا برأيي هذا لعله يكون من أهم الأبحاث في القرآن التي قد يسأل عنها طالب العلم، واضح كيف؟ لذلك هذا البحث مهم جدا جدا جدا. بعد ذلك هذا البحث الذي سأقوله الآن هو علمي أكثر منه عملي، واضح كيف؟ أنتم بما أنكم تعيشون في أمريكا لازم تنظروا إلى الناحية العملية، هم بتلاقي في تكنيشنز بعدة مجالات بيكون متقن غاية الإتقان لذلك الشيء، بجزء هو في غيره لا يعرف شيء أبدا. فلذلك أنت طالب العلم أنت بدك تجمع بين الأمرين، بدك يكون عندك النقاط العملية التي قد تسأل عنها أو قد تناقش فيها، هي لازم يكون أنت على بصيرة فيها. لاحظكي أنا ما أستهون أقول لك لا يوجد أهمية، لا يوجد أهمية للنقاط الأخرى، لكن قد تكون لا تسأل عنها. يعني أنا الآن ما تبقى من درسي سأنفقه كله في معنى الأحرف السبعة الذي أنا أتيت لأجله، أظن المحاضرة كلها لأجل ذلك، لاحظتك؟ لكن هذه المقدمة في رأيي هي أهم من معنى الأحرف. ليش؟ لأن أنت بجوز طول عمرك ما أحد يسألك ما هو معنى الأحرف السبعة، لكن ثبوت القرآن وكيفية كتابته وكذا وكذا وهذا، ما هي شروط القراءة الصحيحة، وهل يوجد في المصاحف العثمانية الأحرف السبعة أم لا، وهل مسموح لعثمان بن عفان أو لغيره أن يلغي القراءات أو كذا، هاي كلها أسئلة قد تطرح عليك، لاحظ كيف؟ أما ما معنى القراءة الأحرف السبعة قد لا يطرح عليك. فلذلك إذا في أي سؤال قبل أن ننتقل بيكون نعم تفضل. فإن كانوا إنما يكون مكفرا عند ثبوت التواتر عند يعني رجل إنكار. نعم هذا سؤال جيد. يعني مو كل شيء معلوم من الدين بالضرورة ثبت للعموم، ولذلك بيقول الإمام الشاطبي في شيء يشبه ذلك، بيقول الإجماع إجماع أهله. نحن كمسلمين، أنا أقولها لكم بصراحة، نحن كمسلمين لما اطلعنا على الحضارات الأخرى ماذا صار عند بعض المسلمين؟ قال كيف أنتم بتقولوا إجماع؟ نحن نشوف الانتخابات الرئاسية أكثرها بيكون 53 51 50.5%. منين ساويتوا أنتم 100%؟ فشو الجواب على ذلك؟ ما هو الجواب؟ الجواب أنه إجماع إجماع أهله. شايف؟ يعني نحن ما عم نعمل تصويت عشان كل الناس يعطونا رأيهم، واضح؟ نحن منشوف أهل العلم في هذا المضمار، هذا ممكن يتفقوا على رأي لما لا ممكن. وهذا كان الواقع من مميزات الخلافة الراشدة. الخلفاء الراشدين كان خاصة سيدنا أبو بكر وعمر ثم سيدنا عثمان، كان من أهم الأشياء عندهم الحكم بما أنزل الله، واضح كيف؟ فكان إذا وقعت مشكلة ماذا يفعلون؟ يجمعون علماء المدينة. ممكن هدول يتفقوا على رأي لما لا. فلذلك كثير من الاجتماعات جرت تحت مظلة الخلافة الراشدة. لما ما انقضت الخلافة الراشدة ما أقول أنه لا يوجد إجماع، لكن صار الإجماع أصعب بكثير. لاحظتوا كيف فكرة؟ فالإجماع جواب لسؤال الإجماع إجماع أهله. لاحظتوا كيف؟ مثلا أنا أضرب عليه مثال له علاقة ببحثنا. أنا أعتقد وأظن كل القراء يعتقدون أنه رسم المصحف توقيفي. واضح؟ شو يعني توقيفي؟ يعني هي أوحي إلى النبي صلى الله عليه وسلم كما أوحي إليه اللفظ. في عنا علماء فطاح الأول ليس توقيفيا. في عندك أبو بكر الباقلاني قال رسم المصحف ليس، الصحابة فعلوا.
في عندك العز بن عبد السلام، في عندك ابن خلدون. ماذا جوابي على هؤلاء الثلاثة؟ هؤلاء ليسوا من أخذ الاختصاص. أبو بكر الباقلاني مشهور في العقيدة، ما اختصاصه مقرئ قرآن. العز ابن عبد السلام جبل من جبال الفقه لكن ليس مقرئا للقرآن. ابن خلدون عالم بالتاريخ وبالاجتماعيات وليس مقرئ. لاحظ كيف؟ فلذلك كما قال الشاطبي في الموافقات شو قال؟ قال الإجماع إجماع أهله. كيف أنا بعرف إنه القراء مجمعون على ذلك؟ يعني منكم يحفظ الجزرية في باب منها باب المقطوع الموصول فيما ومما وكلما لاحظت كيف؟ كيف أنت كيف أنا أسمح لك هنا أن تقول في ثم تقول ما، وهنا لا أسمح لك أن تقول ينبغي أن تقول فيما على إيش؟ على الرسم. فكون القراء كلهم أجمعوا على هذا الرسم، ماذا يدل ذلك؟ يأجمعوا على الرسم. إجماعا على الرسم يدل على أنه توقيفي. تفضل. سؤال جيد اختصاصي قليلا، يعني أنا للطلب الذين يقرؤون عندي أحاول أن أفهمهم، أنا ما لي كثير فهمه ويمكن هم ما يفهمون مطلقا. إذا أنت لك اهتمام بهذا الأمر، الإمام الشاطبي بيقول وما لقياس في القراءة مدخل، صحيح؟ بموضع آخر في باب الرو والإشرام ماذا يقول؟ وعند أبي عمرو وكوفيهم من الروم والإشمام سمت تجمل وأكثر أعلام القرآن يراهما لسائرهم. شو يعني؟ يعني عمله قياس. لاحظت الفكرة كيف؟ في الروم والإشمام وردت الرواية عن أبي عمرو والكوفيين، أعلام القرآن قالوا هذا يجوز لكل القراء، هذا شو هو؟ هذا قياس. هنا قال وما لقياس في القراءة مدخل، هذا تناقض من الشاطبي؟ لا ليس تناقضا. ليش؟ في عندك خلاف اسمه خلاف رواية، وخلاف اسمه خلاف أداء. لاحظت كيف؟ خلاف الرواية لا يوجد قياس ولا يوجد اجتهاد فيه. يعني مثلا في عندك خطايا فقط أمالها الكسائي، حوايا كل الذين يميلون أمالوها. أنا بالنسبة إلي لما تلفظ حوايا وخطايا ما في فرق، لكن الرواية لاحظ كيف الرواية؟ الرواية أتت بإمالة خطايا للكساء فقط وحوايا لكل الذين أمالوهم، حمزة وخلف العاشر وغيرهم. لاحظ كيف؟ طيب فهذا خلاف رواية. خلاف الرواية لا يسمح به بما قلت بالاجتهاد أو القياس أو ما إلى ذلك. في عندك خلاف الأداء. شو يعني خلاف الأداء؟ أنا أستطيع أن أقول العالمين أو أقول العالمين أو أقول العالمين، هذا مدعى رد السكون. لاحظت كيف؟ هذا خلاف في الأداء. أستطيع أنا أو واحد غير يدعي إنه كل هذه الأوجه قرأت على النبي صلى الله عليه وسلم؟ لا، مو كل ما مد عارض للسكون قرئ على النبي صلى الله عليه وسلم، ولا كل مد من هذه المدود قرئ على النبي بالأوجه الثلاثة. فهذا بنعمل فيه القياس. لاحظ كيف الفكرة؟ هي أنا ذكرت لك مبادئ هذا العلم. برأيي الذي يعلم هذا العلم بالنسبة لزماننا يكون جوهرا مكنونا. ليش؟ لأنه معظم القراء لا يدركون الفرق بين خلاف الأداء وخلاف الرواية. نعم. The first one يعني we said القراءات متواترة أو القرآن متواتر وكلها تصب في ابن الجزري. كيف عم تقول متواتر وهي كلها تنتهي في قارئ واحد مثل عنق زجاجة بعدين منتشر؟ طيب الجواب على ذلك، أنا عندي جوابين على ذلك. الجواب الأول، في واحد من الحاضرين يعتقد أنه بعصر ابن الجزري لا يوجد حافظ القرآن إلا ابن الجزري.
في حدا يعتقد ذلك؟ هلأ في عصرنا في أمريكا، إذا أنا في شيكاغو بس يوجد حافظ للقرآن واحد، بتصدقوا أنتو؟ ما بتصدق. شايف كيف بدنا نصدق أنه بعصر ابن الجزري بالعالم الإسلامي والعالم الكافر والعالم كله لا يوجد حافظ إلا ابن الجزري؟ هذا يعني خلاف العقل وخلاف المنطق. هذا أول جواب. في جواب ثاني يتمشى مع الإجماع السكوتي، أنا استعمله كثيرا. أنا أدرس القرآن الآن في الشام، أدرسهم الحمد لله رب العالمين. لا نفرض أنا قلت للطالب قل الحمد لله رب العالمين، ماذا يحصل في دمشق؟ ماذا يحصل إذا أنا أصريت على طالب أنه يقرأ الحمد لله رب العالمين؟ ماذا يحصل في دمشق؟ بيصير احتجاج كبير وكل المشايخ بيقولوا هذا دجال وهذا كذاب وهذا كذا، صحيح؟ صحيح؟ ماذا يعني ذلك؟ يعني لما أنا أدرس واحد أقول له قل الحمد لله رب العالمين، صحيح هو ما درس عند مشايخ الشام، لكن لما سكت مشايخ الشام كلهم عن الانتقاد بدل أنه هو ما أخذوا فقط عني، أخذوا عن جملة مشايخ الشام. واضح كيف الفكرة؟ لأن إذا أنا علمته شيء غلط سيحصل احتجاج واعتراض من مشايخ الشام كلهم. واضح كيف؟ فهذا يدل بشكل غير مباشر على أنه وإن كان في الظاهر الإسناد الظاهر بيقول والله أنا أخذت إجازتي عن فلان الفلاني، لكن هو في الحقيقة في إقرار، خلينا نسميه إقرار أو اعتبار لهذا الأمر من قبل مين؟ مشايخ الشام كلهم، ولعله يكون غير مشايخ الشام. لاحظ كيف فكرة؟ هذا في أكثر من التواتر الواقع، هذا في شيء أكثر من التواتر. فلذلك الجواب عن ابن الجزري في أنه كل إجازات، طبعا في عندنا قليل وفي المغرب يوجد أكثر إجازات لا تمر بابن الجزري، بس أنا ما حعول على ذلك، رح نفرض أنه كل إجازات تمر على ابن الجزري. طيب وفي عندك هذا السؤال نفسه ينطبق عندما تقول قراءة نافع وتلاقي كل الأسانيد تصب عند نافع، واضح؟ أو قراءة عاصم وكل نفس السؤال يأتي هنا. نعم، شو كان السؤال الثاني؟ أنه ابن الجزري غير رأيه من منجد المقرئين إلى الطيب. أنا ما أردت أنه أطرح هذه، بس هذه مشكلة تقع عندنا. يعني ابن الجزري بموجد المقرئين كان يرى أنه التواتر شرط، في الطيبة لم يرى أنه التواتر شرط، يخفي إسناد الصحيح مع الشرطين الآخرين اللي هو موافقة الرسم وموافقة وجه من أوجه العربية الفصيحة. طبعا هذا الأمر ابن الجزري عالم محقق مدقق، لكن أنا أرى، مو أنا أرى، معظم الناس يرون أنه هذا خطأ منه. علماء الأصول كلهم ما وافقوا على رأي ابن الجزري بأنه الصحة تكفي فقط، واضح كيف؟ اشترطوا التواتر. وأول من انتقد ابن الجزري على ذلك هو تلميذ النويري في شرحه على الطيبة، له بحث طويل. إذا واحد منكم بيهتم، إذا كان السائلة أو غيره تهتم بهذا الأمر، في بحث طويل على اشتراط التواتر وعدم اشتراطه في القرآن. أنا أقول لكم لماذا ابن الجزري فعل ذلك، لأنه قلت لكم أمس في المحاضرة تبع أمس قلت لكم طريقة ابن الجزري طريقة شاقولية، واضح كيف؟ فلذلك هو يعتبر هذا الطريق أنا أضرب لكم مثال الآن، بينما طريقة الداني طريقة أفقية. بالطريقة الأفقية إثبات التواتر سهل جدا، بالطريقة الشاقولية إثبات التواتر صعب جدا. أضرب لكم مثالا عليها، في من طريق الطيبة سكت لحفص، أنا قد لا أستطيع أن آتيك بالأسانيد المتواترة التي تدل على أن حفص يسكت، مثل الأرض، لاحظتكي؟ لكن على طريقة الداني الأفقية أنا بستطيع آتيك بالتواتر على أن السكت مروي عن النبي صلى الله عليه وسلم. لاحظت الفكرة؟ يعني بالطريقة الثانية أنا أريد أن أثبت أن السكت في القرآن متواتر عن النبي صلى الله عليه وسلم، وأنا أستطيع أن أثبت ذلك لك. في الطريقة الأولى ماذا أريد؟ أنا أريد أن أثبت أن حفص له سكت، وهذا قد لا أستطيع أن أثبته. لاحظت كيف الفكرة؟ فلذلك ابن الجزري بما أنه هو يعتمد هذه الطريقة قال أنه الصحة تكفي. لاحظ هذا في نظري هي العلة، قد أكون مخطئا أو مصيبا. يعني هو الواقع هذا السؤال اختصاصي، من فهمه منكم فبه ونعمت، ومن لم يفهمه وهو ما بده يختص بالقرآن مو ضروري يفهمه، أما إذا بده يختص بالقرآن ضروري يفهمه.
يكون يعني الكل شو معاني الأحرف السبعة، لأن هذا معاني الأحرف السبعة سيأخذ يعني جزء 10 دقائق أو نحوه. تريدون أن نقول لكم معاني الأحرف السبعة لما لا تريدون؟ في سؤال يعني أنا بنظري هذه الأسئلة هي أهم من موضوع الأحرف السبعة، ففي سؤال قبل أن ننتقل إلى ذاك الموضوع. طيب الأحرف السبعة، طبعا واحدة من الأشياء التي تواجه من يريد أن يتعرف على الأحرف السبعة كثرة الأقوال فيها، يوجد قريب 90 قول أو أكثر في معاني الأحرف السبعة. أنا حاولت طبعا، أنا ما ألغيت هذه الأقوال، ليس من صلاحيتي إلغاء هذه الأقوال، لكنني حاولت أن أرجع الأقوال الكثيرة إلى 7 أصول، واضح كيف؟ وهذا ما سأتكلم به معكم الآن. في 7 آراء ممكن أن تأخذ جميع الأقوال، وذكروني إذا كان في قول لا يأتي لا يتوافق مع هذه 7 آراء أنا بتراجع عن كلامي. الرأي الأول في الأحرف السبعة أنها مترادفات لكلمة واحدة بشرط النقل عن النبي، لا تنسى شرط النقل عن النبي، يعني مو من عند الإنسان يفعل ذلك، بشرط نقله عن النبي صلى الله عليه وسلم. لاحظت كيف؟ نحو إيش ورد هذا في بعض الروايات، بعضهم صحها وبعضهم صح، نحو تعالى وهلم وأعجل وأسرع وبادر، واضح كيف؟ هذه عبارة عن مترادفات أو فوكابولري لكلمة واحدة في اللغة العربية، من القراءة الشاذة فاسعوا إلى ذكر الله، قراءة سيدنا عمر الخطاب فامضوا إلى ذكر الله، أو قراءة كالعهد المنفوش كالصوف المنفوش، واضح كيف؟ فهذا هو الرأي، وهذا الرأي عليه جمهور العلماء من المتقدمين، منهم ابن عيينة ومنهم ابن وهب وجمهور العلماء، وأنا أعتقد هذا الرأي، تبدل يعني رأي، كنت أعتقد رأيا آخر، الآن أنا أعتقد بهذا الرأي الذي هو رأي جمهور العلماء، واضح كيف؟ يعني هي عبارة عن ألفاظ مترادفة قد تبلغ 7، يعني 7 ليست شرط، بجوز نحن الآن فيما نقرأ اليوم من متواتر أو شاذ ما تبلغ 3 أو 4 أو 5، لكن لا تتجاوز 7. ما هو شوف أنا أذكر لك الانتقاد الكبير على كل قول، الانتقاد الكبير على هذا القول ما هو؟ وجود بعض الأماكن في القرآن لما تجمع الشاذ والصحيح فيها في أكثر من 7 أوجه، هذا الانتقاد الأكبر. يعني هون بقية الأوجه من أين أتى؟ إذا أنت عم تقول أنزل القرآن على 7 أحرف، وفي بعض مثل إيش أف أف في طريقة بقراءة أف بتصير أكثر من 7 أوجه. عبد الطاغوت في سورة المائدة لها أكثر من 7 أوجه في القراءة. هذه أكبر مشكلة تواجه هذا القول أو تنقد هذا القول، أنه في عندك بعض المواضع في القرآن تقرأ على أكثر من 7 أوجه. كيف أنت بتخرج هذا؟ أنا أخرجه على أنه أوف لو كان فيها أكثر من 7 أوجه، لكن أنت عندما تقسم المشكلة ما بتتجاوز 7. ماذا أعني بذلك؟ يعني أنه الفاء تقرأ بالكسر لما بتضم الفتح هذه مشكلة، الفاء تقرأ بالتنوين أو عدم هذه مشكلة أخرى. لاحظت كيف؟ فأنت بهذه التجزئة ما يوجد أكثر من 7 ولا بموضع من المواضع. لاحظت كيف الفكرة؟ فهون أنا أتيت بالانتقاد على القول الأول وأتيت بما يحل هذا الإشكال. في إشكال في سؤال عليه هذا القول الأول؟ طبعا بدكم تحطوا بالكم هذا، لا تنسوا ابدا انه اهم شيء هو النقل عن النبي، هذا علم نقل وليس علم عقل، النقل عن النبي صلى الله عليه وسلم. الراي الثاني انه هي 7 لهجات عربيه كما قلت لكم في مقدمه البحث موزعه في القران، فبعضه بلسان قريش بعضه بلسان هوازن. طبعا هنا ممكن تتصور يوجد أقوال كثيرة تحديد هذه القبائل 7، بجوز يوجد تحت هذا الرأي 10 أقوال أو 20 قول. ليش؟ لأنه سيوجد اختلاف في تحديد القبائل،
ما هو النقد الذي يوجه على هذا القول؟ أنه سيدنا عمر وسيدنا هشام بن حكيم أو سيدنا أبي بن كعب ومن اختلف معه اختلفوا في موضع واحد، ما اختلفوا في مواضع متعددة. لاحظتوا كيف الأمر؟ شو الانتقاد على هذا القول لما خاصة لما تقول أنه هذه اللهجات موزعة في كل القرآن؟ سيدنا عمر لما اختلف مع هشام بن حكيم ما اختلف معه في مواضع متعددة، اختلف معه في موضع واحد هو سورة الفرقان. لما سيدنا أبي بن كعب اختلف مع بعض الصحابة اختلف في موضع واحد، كيف نقرأ مالك يوم الدين لما مالك يوم؟ لاحظتوا كيف هذا ما أقصده بالموضع الواحد، ما اختلفوا أنه والله موضع في إمالة وموضع في تسهيل، لاحظتوا كيف اختلفوا في موضع واحد، ومن هنا أتى الإشكال. هذا هو النقد على هذا القول. القول الثالث واضح كيف؟ هذا قاله من أوائل من قاله ابن قتيبة وقاله أبو الفضل الرازي، وهذا اللي بيرجحه ابن الجزري. يوجد أظن أناس آخرين قالوا بهذا. شو هو؟ إنه كيفيات سبعة من الاختلاف، بعضها بالنقط وبعضها بالتقديم والتأخير، بعضها بالتخفيف والتجديد. طبعا هون بتتصور وجود أكثر من قول تحتها، لأنه هذه الكيفيات السبعة تحديدها سيختلف من عالم إلى عالم. ما هو النقد لهذا القول؟ أنا كنت أظن هذا القول هو صحيح. لماذا أنتقد هذا القول؟ لأنه سيدنا النبي صلى الله عليه وسلم كان يبسط الكلام. إذا هو قال أنزل القرآن على سبعة أحرف ومقصوده كما قال هؤلاء الناس، بيصير في تعقيد كثير، وهذا خلاف الهدي النبوي المصطفوي. يعني في كثير من المستمعين لذلك الكلام ما يعرفون النقط ولا يعرفون التقديم والتأخير ولا يعرفون الكتاب ولا يعرفون شيء من هذا. والنبي صلى الله عليه وسلم رسول للعموم، لا يأتي صلى الله عليه وسلم بكلام لا يفهمه العموم. واضح كيف؟ نعم، هذا هو النقد على هذا القول. ما هو القول الرابع؟ طبعا مثل ما قلت تحت هذا القول قد يندرج عدة أقوال، لأنهم سيختلفون في تحديد الاختلافات السبعة. واضح كيف؟ نعم. القول الرابع هذا مروي بحديث أنا أعتقده هو خلاف معنوي لكن لا علاقة له، لأنه لما اختلف سيدنا عمر مع سيدنا هشام اختلفوا في طريقة اللفظ، ما اختلفوا بالشيء المعنوي. هذا كون سبعة، يعني ورد عن سيدنا مسعود في روايته عن النبي أنزل القرآن على سبعة أبواب، زاجر وآمر وحلال وحرام ومحكم ومتشابه وقصص وعظة وقصص وأمثال. يعني في اختلاف بالروايات بين هذول، أنا ذكرت عشرة. واضح كيف؟ يعني هون الخلاف بالمعنى، وهذا لعله يجمع أكثر الأقوال. أصحاب العقيدة بيحطوا لك سبعة أوجه مما يتعلق بالعقيدة، أصحاب النحو بيحطوا لك سبعة أوجه تتعلق بالنحو، أصحاب اللغة العربية بيحطوا أشياء، أصحاب الفقه يضعون سبعة أوجه. لاحظت كيف؟ والنقد على هذا القول شو هو؟ أنه هذا خلاف معنوي وليس خلافا لفظيا، والظاهر من حديث سيدنا عمر والظاهر من حديث سيدنا أبي بن كعب ومن أحاديث أخرى أنه الخلاف كان لفظيا وليس معنويا. واضح كيف؟ هذا الرأي الرابع. في عندك الرأي الخامس أنه عدد سبعة ليس مقصودا، وإنما يستعمل في اللغة العربية للدلالة على الكسرة. ما الذي ألجأ القائل إلى هذا القول؟ الذي ألجأ القائل إلى هذا القول كما قلت لكم في القول الأول وجود بعض الألفاظ القرآنية فيها أكثر من سبعة أوجه. ما هو الجواب النقد لهذا القول؟ أن النبي صلى الله عليه وسلم شو قال؟ أنا بحب هذه الرواية اللي بصحيح مسلم، أنه لما أتى سيدنا أبي بن كعب قال له يا رسول الله كذا كذا كذا، قال له إن جبريل أتاني فقال أقرئ أمتك القرآن على حرف واحد، قلت إن أمتي لا تطيق ذلك. في رواية أنه كان في ملك يقول له استزده، أنه اطلب أكثر، ثم قال له إن ربك يأمرك أن تقرأ القرآن على حرفين، قال إن أمتي لا تطيق ذلك، ثم قال إن ربك أمرك أن تقرأ القرآن على ثلاثة أحرف، إن أمتي لا تطيق ذلك، ثم قال على سبعة أحرف. هذا النمط من الذهاب والنجيء يدل على أنه عدد السبعة مقصود لذاته وليس من المبالغة. واضح كيف الفكرة؟ طيب، بعدين ألجأ بعض العلماء لكسرة الأقوال 90 قول أو ما يأمى إلى القول بأن هذا الحديث من المتشابه الذي لا يعلمه إلا الله.
هذا القول السادس، هذا من الحديث من المتشابه الذي لا يعلمه إلا الله، لكن ما نستفيد منه، ماذا نستفيد منه؟ إنه اختلاف القراءات. القول السابع هو قول صوفي أكثر منه، يعني هو أنا أؤمن به لكن ما أقول إنه هو التطبيق العملي لهذا الحديث، يلي عندكم له اهتمام بذلك من أكثر من أوفى الذين شرحوا شرحا وافيا هو سيد عبد العزيز الدباغ في كتاب له تقريبا 50 صفحة يتكلم عن شرح هذا الحديث، يعني إنه ما الحكمة من وجود الضمة، ما الحكمة من وجود، واضح كيف؟ هذا ممكن أنا بنظري القاصر أن نجمع 90 قولا أو إذا زادت تحت هذه السبعة. واضحة كيف فكرة؟ في حدا عنده أي سؤال على معنى قوله صلى الله عليه وسلم القرآن على 7 أحرف أو تعليق أو انتقاد أو توضيح؟ الرأي السابع هو إعطاء شيء معنوي روحاني، إنه ما هو الفرق بين الضمة والكسرة، ما هو الفرق بين الألف والباء، ما هو الفرق بين الباء، واضح كيف؟ يعني 7 الأحرف صار لها شيء معنوي روحاني، أو ممكن نقول له تفسير باطني، نعم، بس ليس متسبا إلى الفرقة الباطنية الضالة. نعم. في سؤال آخر على الأحرف 7؟ نعم. الرأي الثالث كان إنه بعض المواضع بيكون الخلاف بالنقط، وبعضها بيكون يعني الخلاف في ماهية الخلاف، فكل واحد من هؤلاء العلماء سيأتي ب7 نقاط مختلفة أو 7 قواعد مختلفة لإظهار الخلاف، وهم يختلفون بينهم، يعني بعضهم يعد الإمالة، بعضهم لا يعد الإمالة، بعضهم يعد النقط، بعضهم لا يعد، لاحظت كيف؟ فإذا أنت لك اهتمام بذلك ترجع بتشوف ماذا قال ابن قتيبة في مختلف الحديث، أو أبو الفضل الرازي له كتاب مطبوع عن الأحرف 7، أو تجد هذا الكلام في مقدمة النشر في أوائل كتاب النشر لابن الجزري يذكر عن هذا القول، هو هذا ما اعتمده ابن الجزري، يعني 7 هي في ماهية الاختلاف. الانتقاد على هذا القول الثالث أنه يعني اختصاصي، ومعظم الذين كلمهم النبي صلى الله عليه وسلم يكونوا من أهل الاختصاص، فيبعد من حضرته صلى الله عليه وسلم أن يكلم أناس بسيطين بكلام اختصاصي. أجل هذا السؤال لأنه سيأتي في الجواب عن من قال أنه كيف أتت القراءة 10 من الأحرف 7، أنا سأتطرق لذلك، وإذا نسيت ذكرني. طيب سأذكر ذلك. نعم. أنت ما كان رأي القديم ولا تفضل؟ كان رأي القديم مثل رأي ابن الجزري، ثم تبين لي أنه الرأي الأول هو لعل الأصح. جواب عن ذلك، يعني في كثير من الأمور حتى في حياتنا اليومية عندما نطلب الزيادة نترقى أكثر من واحدة، وهذا أنت تأخذ هذا الجواب من حديث المعراج، يعني لما صلى الله عليه وسلم أراد أن يخفف العدد عن أمته لم ينتقل من 1 إلى 1، في رواية من 5 إلى 5 وفي رواية من 10 إلى 10، فهذا الشيء المنطقي الذي يحصل. سؤال آخر؟ طيب أجيب عن ذاك السؤال، إن شاء الله أجيب عن سؤالك معه. من أين أتت القراءات 10 من الأحرف 7؟ في شيء كان يفعل القراء قديما نحن لا يسمح لنا أن نفعله، وهذا من الانضباط، مثل ما أنتم موافقين أنه ما بيجوز حدا يجتهد الآن، يعني هو شو أبو حنيفة والشافعي ومالك وأحمد كانوا أنبياء؟ لا، ما كانوا أنبياء، لاحظت كيف؟ لكن نحن لا نجيز للحاضرين يفعلوا ذلك لطول العهد ولقلة العلم، صحيح؟ مثله في علم الحديث،
أنا لما كنت صغيرا وأقرأ إذا واحد منكم قرأ المصطلح إنه ابن الصلاح منع في عصره والعصور الآتية من تصحيح وتحسين الأحاديث، لاحظت كيف؟ غيره انتقدوا على ذلك. أنا لما كنت صغيرا كنت أمشي مع المنتقدين، أقول ليش يعني ليش ابن الصلاح منع يعني في عندنا كتب وفي عندنا كمبيوتر الآن في عندنا ليش يعني منع منه ابن الصلاح؟ لكن الآن أجد إنه ابن الصلاح كلامه له اعتبار. ليش؟ أضرب لكم مثالا عليها، تراجم الرواة. شو المصدر الأساسي فيها؟ المصدر الأساسي فيها الكمال في أسماء الرجال الذي وضعه المقدسي. هذا مو موجود عندنا هذا الكتاب، لكن أنا أتصور يمكن لكم من هذا الحائط إلى هذا الحائط في الضخامة. اختصره المزي في تهذيب الكمال تقريبا حدود 30 جزء أو 27 جزء، لاحظت كثير. اختصره ابن حجر في تهذيب التهذيب 12 جزء، ثم اختصره ابن حجر في تقريب التهذيب 3 أجزاء. ومعظم الذين يتكلمون عن تصحيح الحديث وتضعيفه الآن على ما يعتمدون، على ما يعتمدون على تقريب التهذيب. هل الذي يشتغل في تقريب التهذيب مثل الذي يشتغل في كتاب من هنا إلى هنا؟ هذا طبعا مو علم البخاري، هذا علم المقدسي، لاحظت كيف؟ علم المقدسي كان من هذا الحائط إلى هذا الحائط، نحن الآن كلنا نشتغل بتقريب التهذيب، واضح كيف؟ فلذلك أنا أجد أنه كلام ابن الصلاح له منطق كثير، يعني نحن قصرت عندنا الهمم وقصر عند العلم. أنتم طلبة علم، شايف كيف؟ أنتم لستم سواء. الذي منكم يعرض نفسه إلى خبرة عميقة لن يكون مثل الذي فقط صنع الامتحان ونجح فيه. واضح كيف؟ مع أنكم أنتم على نفس الكراسي على نفس الموضع وتتخرجون في نفس السنة، لكن ستكونون متفاوتين في هذا. لاحظ كيف الفكرة؟ فلذلك أنا أعتقد أنه كلام ابن الصلاح له منطق وله صحة. نجي للقراءات. لما نقول نافع قرأ على 70 من التابعين، شو الفائدة إذا قرأ على 70 لما 700 كان يختار؟ أبو عمرو بن العلاء أكثر قراء 7 شيوخا، يعني كان عنده شيوخ أكثر من 70 قارئ، كان يختار. بس اختياره يعني الآن نحن إذا واحد في أمريكا بده يختار قراءة شو بيختاره؟ يختار حسب البيت الأبيض أو حسب اليو إن، شايف كيف؟ إذا كان في سوريا حسب الاجتماع المجتمع. ولكن نافع لما كان يختار كان يختار الأصح، واضح كيف؟ مرة قال له قارئ أنه كيف أنت اخترت هذه العبارة وتلك العبارة أفصح؟ قال له أنا أعرف أن هذه العبارة أفصح لكن هذه العبارة أصح في النقل. أنا مرة طلب مني تدريس القراء 7 في معهد الفتح في الشام، يعني الشيء القاسم المشترك بينهم هؤلاء 7 أنهم يحرصون على صحة النقل. فلذلك اختيار نافع، اختيار أبو عمر، اختيار فلان، اختيار فلان من القراء إنما هو على حسب صحة النقل. فلذلك قالوا، هذا جواب سؤالك، لا تستطيع اليوم أن توافق بين قراءة وبين لهجة من لهجات العرب القديمة. لماذا؟ لأننا سمحنا لأولئك القراء بالاختيار. لاحظت كيف الفكرة؟ فلذلك ما بتستطيع أقول أنه قراءة فلان هي مثلا موافقة للهجة قريش وقراءة لك، لكن في عندنا خطوط عريضة. الخطوط العريضة معظم القراءات الحجازية أقرب لقراءة قريش من القراءات العراقية، لاحظت كيف؟ ومعظم القراءة العراقية أقرب للهجة بني تميم، قبيلة بني تميم، من القراءة الحجازية. يعني عندك خطوط عريضة، لكن لا تستطيع أن تقول هذه القراءة لهجة فلان، لا لا تستطيع. في عندك الرسم، تستطيع رسم القرآن رسم على لهجة قريش، أما القراءات لا تستطيع. لماذا لا تستطيع؟ لأننا كما فعلنا في الفقه بالحديث فعلنا بالقراءات، سمحنا لهم بالاختيار ولم نسمح للحاضرين بالاختيار. لماذا؟ لأنهم كانوا أتقى وأصلح وأخوف لله منا، ما كانت تأثر على هذا، وكانوا أقرب إلى عهد النبوة منا. نعم. فنجي إنه كيف أتت القراءات 10
من هذا أنا سأقول عن نظري، قد يكون نظري صحيحا أو غير صحيح. طبعا لما قلنا اختيار ماذا تتوقع؟ تتوقع من هذه الأحرف السبعة أنه تتفاعل كثيرا. في عندنا كتاب الآن موجود اسمه الكامل للهذلي، في 50 قراءة، لاحظت كيف؟ وبجوز يوجد أكثر من ذلك. فالقدامى أول من صنف في القراءات لعله يكون أبو عبيد القاسم بن سلام، ذكر 25 قراءة، وغيره ذكر كذا وغيره. يعني ماذا تحصل من هذه الاختيارات المتشعبة؟ كثرت القراءات. فأتى ابن مجاهد في القرن الرابع. من هو ابن مجاهد؟ هو شيخ القراء في بغداد. ما هي بغداد؟ بغداد كانت عاصمة العالم الإسلامي كله، يعني كل علماء المسلمين تأتي إلى بغداد. فأتى ابن مجاهد وبانتقاء علمي صحيح اختار من هذه القراءات الكثيرة التي لا أعرف عددها، بيجوز يكون عددها 100، بيجوز يكون عددها 50، اختار 7 قراءات وجدها أنه هي أكثر شيء ثبت تواترها، وهي قراءة نافع وابن كثير وأبو عمر وابن عامر وعاصم وحمزة والكسائي. أي من هنا أتت القراءة السبع. بيقولوا لك أول من سبع السبع ابن مجاهد. لماذا؟ أنا أظن بأزل هذه العلة. ليش؟ لأنه تقاصرت الهمة. يعني في عنا كتاب تفسير 100 جزء، فحدا مستعد يقرأ هذا التفسير؟ تقاصرت الهمة، لا بيقرأوا تفسير النسفي أو تفسير ابن جزي أو كذا. وأيضا في القراءات تقاصرت الهمة، يعني في صار عنا قراءات عديدة جدا. أراد ابن مجاهد أن يختار من هذه القراءات أقواها وأثبتها، ومشى كل الناس على نمط مين؟ ابن مجاهد، حتى أتى ابن الجزري. فابن الجزري في عصره حاول أن يجمع ويحافظ على كل قراءة في عصره توافق الشروط الثلاثة التي ذكرناها: موافقة الرسم العثماني، والنقل عن النبي صلى الله عليه وسلم بالتواتر أو بصحة السند كما قال ابن الجزري، وموافقة لغة. فوجد في عصره، في عصره وجد أنه في 10 قراءات فقط توافق هذه الشروط التي ذكرناها، فأضاف الثلاثة إلى مو من عنده أضافة، يعني كان في رواية وفي أسانيد وفي كتب، مثل ما قلنا أهم شيء النقل. فهو أراد أن يحافظ على ما تبقى من هذه القراءات من هذا العلم في عصره، فأبقى القراءات 10. واضح كيف بهذا؟ لأنه وجد هو وشعر أنه هذه القراءات 10 تحقق الشروط الثلاثة التي شبه أجمع عليها القراء في ذلك. واضح كيف؟ وصار معه مشاكل وصار عليه اعتراضات وكذا، فلذلك ألف كتابه منجد المقرئين. لماذا ألف هذا كتاب منجد المقرئين؟ ألف بالهدف الأول لإثبات مشروعية القراءة بالقراءات الثلاث، حتى واستصدر فتاوى، استصدر فتوى من ابن السمكي، واستصدر فتوى من فلان وفلان، حتى أتى بفتوى قديمة من البغوي اللي هو كان قبل عصره، هؤلاء كلهم شافعية، لإثبات أن القراءات الثلاث في قوة السبعة. سبحان الله، أخذ أخذ كلامه الحنفية والمالكية والحنابلة، أما الشافعية فرفضوا أخذ كلامه وبقوا على كلام النووي أنه بس القراءة السبعة هي المتواترة. ما أدري إذا كان هذا يعني يجيب على الأسئلة التي قيلت، وإذا في واحد عنده أي سؤال على ذلك فنحاول فيما تبقى من الوقت أن نجيبه. يعني صرنا هلأ شي ساعة ونص تقريبا. نعم. لماذا الفرق بين راوي نافع أكثر من المقارنة؟ لها فائدة. يعني أنت عندما تقارن رواية قالون مع أبو جعفر مع ابن كثير المكي مع رواية الأصبهاني عن ورش، تجد التقارب بينها، بينما رواية ورش تجد أنها بعيدة عن هذه الرواية، رواية الأزرق عن ورش. فالتعليل ذلك أنه أنت إذا بدك تعرف القراءات المدنية، هذه القراءات التي ذكرتها لعلها تكون أقرب إلى ذلك. إمام نافع بما أنه قرأ على 70 من التابعين كان على اطلاع بقراءات أخرى، لكن هو القراءة التي يختارها كأنه ما يتمشى مع قراءة أهل بلده. فإذا أتى هكذا يقول العلماء، قد يكون عندي دليل أو لا، أنه ورش أتى بقراءة هو قرأ بها وأراد أن يقرأ على نافع، ونافع يعرف هذه القراءة فقرأها.
سؤال آخر؟ نعم. اتصال اهتمامك بالقراءات، يعني بتسأل أسئلة شبه اختصاصية، تفضل. أنا أسمي ذلك. ما حكم خلط الروايات؟ تلفيق اسمه. ما حكم التلفيق؟ ابن الجزري تعرض لهذا الموضوع، قال التلفيق ينقسم إلى قسمين. إذا إلى قسم يبطل اللغة العربية، عندنا قراءة فتلقى آدم من ربه كلمات، عندنا قراءة فتلقى آدم من ربه كلمات، فهذا إذا صار تلفيق بين القراءة ما بيصح، لأنه ليش؟ كما قلت لك في الماضي صار إما على قراءة في عندنا فاعلين لفعل واحد أو مفعولين بدون ذكر الفاعل لفعل، فإذا أن فتلقى آدم من ربه كلمات، لاحظ هذا التلفيق ممنوع جملة واحدة. بعد ذلك التلفيق التي لا يكون كذلك، كما قلت أنا السكت لحفص، تفخيم اللام لورش، كذا كذا كذا، هذا التلفيق بين هذه الأمور ما حكمها؟ ذكر ابن الجزري ثلاثة آراء، حرام، ومعظم القراء الآن يمشون على هذا الرأي، خاصة من أهل مصر يمشون على أنه التلفيق حرام، والرأي الثاني مكروه، والرأي الثالث الذي اعتمده ابن الجزري معيب. شو يعني معيب؟ يعني في العلم والتدريس عيب على الشخص أنه يخلط بين الطرق، لاحظت كيف؟ أما إذا كان هو أراد أن يلفق في غير ذلك فهو ليس عيبا، لاحظ. فلذلك أنا بمقام التعليم لما يجي عندي طالب بده يقرأ من طريق الشاطبية أو طريق الطيبة، أنا لا أسمح له أنه يخلط بين الطرق. ليش؟ لأنه نعم علمه الأصل، بعدين هو خلط، هذا يدخل تحت المسميات الثلاثة، إما حرام كما قال الجزري أو مكروه، والذي رجحه من الجزري أنه معي. عندنا أفقدنا بعض طرق اللفظ الآن، إذا أنا لا يسمح لي أن أقول يأكل، أقول فقط يأكل، ماذا خسرنا من المعنى؟ ما خسرت شيء. وخاصة هذه القراءات التي ذكرتها معظمها قضايا اختيارية كما قلت لك، يعني يكون عاصم قرأ مثله هنا، ونافع قرأ هنا، وحمزة قرأ هنا، فالمضمون موجود لكن هذا الترتيب غير موجود لأنه اختيار شخصي. لكن في بعض الناس لا يعرفون كيف يميلون، لا يعرفون كيف يسهلون، لا يعرفون كذا، لا يعرفون كذا، فكيف أنا بدي أقرأ بدون إجازة؟ لا، غير مسموح. السؤال هل يجوز أن نقرأ بقية القراءات بدون إجازة؟ حلو السؤال، ليش؟ لماذا؟ لأنه القرآن ما أحد يستطيع أن يمنعك أنه تستطيع أن تقرأه بدون إجازة، لكن القراءات والطرق التلاوة، أنا كيف أعرف أنه أنت تعرف كيف تقرأ الإمالة وكيف تقرأ التسهيل وكيف تقرأ الإبدال وكيف تقرأ الإشمام وكيف تقرأ كذا؟ هذا يحتاج إلى تلقي، فلا يجوز قراءة غير القراءة المشهورة التي تقرأ فيها القرآن إلا بإجازة، حتى قراءتك للقرآن يستحسن أنه يكون فيها إجازة. نعم. من مشاهير من سأل ذلك شعبة، سأل شيخه عاصم كيف أنا عطيتني شيء وعطيت حفظ شيئا، سأله
فأجابه عاصم قال أعطيتك ما قرأت على زر بن حبيش عن عبد الله بن مسعود، وأعطيت حفصا ما قرأت على أبي عبد الرحمن السلمي عن علي بن أبي طالب. هذا كان جواب الإمام عاصم بهذا السؤال. نعم. كيف شاعت قراءة حفص في العرب؟ حسب ما بيقول شيخ أيمن سويد، لا كان ملا علي القاري يكتب القرآن، ما كان في طباعة في هذاك الزمان، وكان خطه جميلا فشاعت قراءة حفص. ما أعتقده أنا، هو أكثر خبرة من الشيخ أيمن السويد، ما أعتقده أنا لبساطتها، لأنه لما تنظر إلى القراءات العشر أقلها وأبسطها قواعد هي رواية حفص، فلذلك شاعت في العالم الإسلامي. واضح لبساطتها، لأنه السهل الناس تسعى إليه أكثر. نعم. سؤال آخر. نعم. ما حكم المقامات؟ هي قرأناها في التبيان أمس للإمام النووي. ومن دراستي أنا، طبعاً أنا مع احترامي الكامل للشيخ أيمن السويد له كتاب بتحريم ذلك، أنا أخالفه. الجواب سيكون إن شاء الله فقهياً في المذهب الحنفي، في المذهب المالكي، في المذهب الشافعي، في المذهب الحنبلي، يجوز أن تقرأ بالمقامات ما لم تغير المدود أو الغنن. يعني متى ما خرجت القراءة عن الميزان، مثل ما بيقول السخاوي في قصيدته للحرف ميزان. ما معنى الحركة؟ حركتك غير حركتي غير حركتي. لما تقول أنت مثل، هي حركة فتحة، حركة فتحة، حركة ضمة، واضح كيف؟ ميزانه عندك غير ميزان عند زميلة، غير ميزانه عندي، واضح كيف؟ فالقراءة ميزان. إذا كانت هذه الأنغام تتمشى مع هذا الميزان فهي جائزة عند الحنفية والشافعية والحنابلة، ومكروهة عند المالكية. هذا هو الحكم. إذا كانت مثل ما سمعت في بريطانيا، قالوا لنا هذا متعلم مقامات في مصر وجاب لي مد عارض السكون بمقدار 20 حركة، شايف كيف؟ فهذا غير جائز ولا على مذهب. هل الحكم يعني ألحان القرآن أو المقامات؟ ألحان القرآن جائزة عند الثلاث إذا لم تخرج بك عن ميزان الحركة أو ميزان القراءة. سؤال آخر؟ نعم. هذا سؤال بالنسبة إلي جيد وحيوي جدا. ليش؟ لأنه للأسف مما أراه معظم الذين يشتغلون بالقراءات يعتمدون على مرجع واحد، وقد يكون في خطأ مطبعي. فأنا أريد من الذي يتعلم القراءات أن يكون له مراجع متعددة. من المراجع المعلمة أو بتجربتي يمكن أقوى مرجع مع تعليمي هو جامع البيان لأبي عمرو الداني بالنسبة للقراءات. من المراجع الحاوية أقواها أو هو النشر في القراءات العشر لابن الجزري. إذا عم تحكي عن طريق الدراية، يعني أنت بدك توجيه القراءات، توجيه القراءات لها كتب كثيرة أشيعها في زماننا الكشف لمكي بن أبي طالب. في كتب أخرى ممكن أقولها بس ما أريد أن أضيع الوقت فيه. عندما نجد اختلاف النسخ أو مثل لو صليت لكم في بعض النسخ بعد الخمسة يوجد واو، فهل هذا اختلاف التنوع أم اختلاف الانتظار؟ هو اختلاف تنوع ليس اختلاف ضام. يعني مثلا في مصحفنا وجيء تكتب جيم ألف ثم ياء، مثل لشيء في سورة الكهف، بينما بالمصحف المدني تكتب جيء بدون ألف، واضح كيف؟ فهذا اختلاف ليس اختلاف تضاد، هو اختلاف تنوع. يوجد مواضع كثيرة في المصحف يختلف فيها على حسب الرسم العثماني الذي ورد في مصاحف السبع، المصاحف التي أرسلها سيدنا عثمان.